علیکم، کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران ہمدانی، دوستو ساݙا یوٹیوب چینل تے داجری منڈا تے اڄ کرن پئے ویڈیو سٹارٹ۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو۔ ولا اڄ دی ویڈیو کرن پئے سٹارٹ تے اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ ساݙے چینل کوں ونڄ سبسکرائب کر گھنو اور گھنٹی دے نشان کوں وی آل کر گھنو، ساݙی اپلوڈ ہووݨ والی ویڈیو تہاکوں بآسانی نال پہنچ سکے۔ اور ویڈیو ساݙیاں اچھا ہوندے نال ساݙے چینل کوں سبسکرائب کرو اور تساں دوستاں دی سپورٹ چاہیدی، جتنا دوست سپورٹ کریسو اور تساں سپورٹ کریسو تاں اساں اڳوں تے تھی ویسوں۔ ایویں سپورٹ کرو جیویں ساݙے چینل پہلے سبسکرائب ہن، اونویں سبسکرائب تھی ونڄن اور سپورٹ کرو ڈھیر سارے دوستو۔ تے اڄ دی ویڈیو بہت ہی اچھے ہے کہ میں ہݨ ستا پیا رہ ڳیا، سویرے ناشتہ کیتا اٹھیا تے ہݨ تک ستا پیا رہ ڳیا، ہݨ اٹھیا میں کہ دوستاں نال ویڈیو اڄ دی بݨا گھنوں۔ ویڈیو کائنا بݨائی اساں، پہلے اساں ویڈیو بݨیندے ہاسے اردو دے وچ، ٹھیک ہے نا، اساں اردو وچ ویڈیو بݨیندے رہ ڳئے ہیں، ݙو ترے ویڈیو اساں اردو وچ بݨاندے سے، ولا دوستاں کمنٹ کیتے یار، یا توں اردو وچ ویڈیو بݨا یا سرائیکی وچ۔ میں کہیا میں ویڈیو بݨیساں کہ دوستاں کوں ولا پچھسوں مزید اپݨے ویورز جیڑھے ہن، اور کمنٹ وچ ݙسیسو تساں کہ ویڈیو اردو وچ ہووے یا سرائیکی وچ ہووے، کیونکہ اساں سرائیکی ہیں، اساں سرائیکی تے ورک کریندے ہیں اور سرائیکی وچ ویڈیو ہووے، اچھی ویڈیو بݨسی اور سرائیکی دے وچ تہاکوں ویڈیو بݨا تے ݙیسوں۔ اچھا ویڈیو ہوسن اور دلچسپ ہوسن اور مکمل ݙٹھیاں کرو یار، ڈھیر کائنی ہوندیاں، 2، 2.5 منٹ دی ویڈیو ہوندی ہے، 3 منٹ تک اچھا ویڈیو ہوندیاں، مکمل ݙٹھیاں کرو دوستو۔ دوستو کہ ساݙے ہک پاکستان دے وچ ہک مصیبت آئی ودی ہے، آفت آئی ودی ہے، ایویں سمجھو چا کہ سیلاب ہے، ہر جا تے نہ لوکاں دے گھر بچن، نہ مال بچن، سب کجھ تباہ و برباد تھی چکے ہیں۔ میں انہاں کیتے ہک شعر لکھی وداں کہ تہاکوں سݨنا کہ انشاءاللہ مزیدار ہوسی اور سݨسو بہترین ہوسی۔ جیندے نینگر پتر کوں نئیں چا ڳئی، اوندا مال تے بھاݨے کہیں کم دے۔ جیندا ٻیٹ سیلاب اچ ٻݙ ڳیا ہے، بد سیت مہاݨے کہیں کم دے۔ جݙاں سر دے سائیں وی نئیں رہ ڳئے، سر ہیٹھ سراݨے کہیں کم دے۔ جیڑھا ٻݙدا ݙیکھ تے لنگھ نی آئے، سردار پراݨے کہیں کم دے۔ اے وقت ہے صاحب توباں دا، کجھ سوچ خدا کیا آہدا پئے۔ ݙے شانداں روز قیامت دیاں، تیکوں وقت ولا کیا آہدا پئے۔ کہ دوستو، اے شعر آ تہاکوں میں امید کرداں کہ تہاکوں ٻہوں ہی اچھا لڳا ہوسی اور دلچسپ شعر آ کہ ایں کوں سݨسو اور انشاءاللہ تہاکوں ایویں شعر وی ملدے رہسن کہ اچھے اچھے تہاکوں شعر وی سݨیندے رہسوں اور تہاکوں اچھے اچھے گاؤں دے ماحول وی ݙکھیندے رہسوں اور بہترین ماحول ہن۔ اڳے میں ویڈیو اپلوڈ کر چکا۔ بدکھاں رکھی پیا دوستو، بدکھاں ݙٹھے نے تہاکوں میں ویڈیو ݙکھائی ہوئی ہن کہ باقی اُݙے ڳیا ونڄ نکل ڳئے، ہک جیڑھی ساݙی بدک ہے نا، اوندی لت کوئی نہیں، او کھڑی تھی کلی، اوندے تہاکوں سین وی ݙکھلیندے کہ او کلی کھڑی تھی اور آواز مریندی کھڑی ہے، ٹھیک ہے نا، ݙکھلیندے تہاکوں۔ اے دوستو ویندی پئی ہے پاݨی دے وچ، ٹھیک ہے نا، اے کلی ودی تھی، او باقی جیڑھا نا او نکل ڳئے، ٹھیک ہے نا، اے کلی کھڑی تھی، اے ویندی پئی ہݨ اس ٹائم پاݨی دے وچ ودی تھی، گھاہ ہے اوندے وچ ودی ہے، چکر لیندی۔ اللہ تہاکوں ٻئے وی چیزاں ݙکھلیسوں کہ سیلاب کیا تباہی کیتی اور انشاءاللہ نیکسٹ ویڈیو بݨیسوں تہاکوں جو ݙکھلیسوں جے جت سیلاب آیا ودا رہ ڳئے کہ اتھاں کیا تباہیاں کیتن دی اور کیا بربادیاں کیتن دی، کیویں ہا تہاکوں سارا ماحول ݙکھلیسوں اور گاؤں دا ماحول وی ݙکھلیسوں۔ ایویں سپورٹ کرو ساݙے، ٹھیک ہے نا، ساݙے ویوز آون اور سپورٹ ڈھیر ساری کرو تساں، کیونکہ ضرورت ہے سپورٹ دی، اشد ضرورت ہے۔ اور میں امید کرساں کہ ساݙی ویڈیو تساں تمام دوستاں کوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تساں تمام دوستاں کوں اچھی لڳے، ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو آنے کے لیے اللہ حافظ۔